Bonjour mes élèves, aujourd'hui nous allons voir ensemble une leçon de grammaire, la phrase, al-jumla. D'accord? J'observe et je découvre. ألاحظ وأكتشف. Qu'est-ce que vous observez sur l'image? On voit deux garçons. D'accord? Deux garçons dans un train. راكبين في واحد لو train في القطار. d'accord? هادشي اللي كنلاحظو. وباين عليهم بأنهم كيهضروا ils parlent. d'accord? هذا كيهضر مع هذا وكيهضر له. هاد لابول هادي مرسومه فيها لا كارت دو ماروك، الخريطه ديال المغرب. هذا كيعاود لهاد صاحبو هذا على المغرب ولا على لي فيل ولا على لي ريجيون دو ماروك. صافي. إبراهيم et جمال sont dans le train. إبراهيم et جمال يعني هاد لي دو غارسون، واحد سميتو إبراهيم وواحد سميتو جمال، sont dans le train إنهم في القطار. les deux enfants parlent du Maroc. يعني هاد الأطفال بجوج، هاد الطفلين هادو كيهضروا على المغرب. صافي. نشوفوا دابا لي كيسيون. قالك où sont إبراهيم et جمال، يعني فين كيتواجد إبراهيم وجمال؟ قلنا ils sont dans le train. صافي. ils sont dans le train في القطار. ils sont dans le train. que font-ils؟ que font-ils؟ ها هي. les deux enfants parlent du Maroc. ils parlent du Maroc. يتكلمون عن المغرب. ils parlent du Maroc. صافي. je réfléchis et je comprends. combien y a-t-il de groupes de mots dans le texte؟ يعني لو تكست ديالنا اللي شفنا شحال فيه من مجموعه ديال الكلمات. نشوفوا. جروب دو مو هو مجموعه من الكلمات. ها هي المجموعه الاولى، شتي هذه كتسالى هنايا، وهذه المجموعه الثانيه لو دوزيام جروب. صافي. هذا سي ان جروب فيه بليزيور مو، فيه لي دو زونفون. داكور. دونك اون ا دو جروب دو مو. combien y a-t-il de groupes de mots dans le texte؟ غادي ندير il y a deux groupes. d'accord? il y a deux groupes de mots. par quoi commence chacun de ces groupes؟ يعني باش كيبدا كل مجموعه في الكلمات باش كتبدا. كما كنشوفوا الكلمه الاولى شنو عندها لا لتر الاولى؟ une lettre majuscule. elle commence par une lettre majuscule. d'accord? يعني chacun de ces mots commence par une majuscule, par une lettre majuscule. chaque groupe de mots commence par une lettre majuscule. كل مجموعة كتبدا بواحد الحرف اللي هو une lettre majuscule، حرف كبير. d'accord? la troisième question, par quoi se termine-t-il؟ يعني باش كيساليو داك مجموعة الكلمات، باش كيساليو par un point. يعني في آخر المجموعة، يعني ملي كنساليو لا فراز ديالنا كنلقاو un point. d'accord? il se termine ياك par un point. d'accord? par un point بنقطة. يعني la phrase commence par une lettre majuscule et se termine par un point. الجملة كنبداوها بواحد الحرف اللي هو كبير majuscule وكنساليوها بنقطة. ces groupes de mots ont-ils un sens؟ يعني هاد المجموعة الكلمات من قريناها واش عندهم واحد المعنى؟ بحال إبراهيم et جمال sont dans le train. واش فهمنا شي حاجة من هاد لا فراز ولا ما فهمناش؟ il a un sens، عندها واحد المعنى. كتقولنا بأن جمال وإبراهيم راهم في القطار. la même chose pour le deuxième groupe de mots. les deux enfants parlent du Maroc. فهمنا بأن الولاد بجوج كيهضروا على المغرب. donc ils ont un sens. d'accord؟ غادي نديرو oui
ils ont un sens. عندهم واحد المعنى كنفهموا واحد الحاجة. ils ont un sens. Très bien. La cinquième question. Change l'ordre des mots dans le premier groupe de mots. غادي نمشيو هذا السؤال الأول، الشق الأول من السؤال. غنمشيو للجملة الأولى. قال لك هاد الجروب دو مو غادي تبدل لهم لوردر ديال الكلمات ديالهم. بحال دابا هنا باديه بابراهيم اي جمال، حنا غادي نبدلوا لهم ترتيب الكلمات ونشوفوا شنو كنلاحظوا. بحال مثلا نبداو بجمال سون اي ابراهيم لو تران دون. شتي حنا بدلنا لهم الترتيب، ولا نقولوا لو تران سون جمال دون اي ابراهيم. احنا بدلنا لهم الترتيب. شنو كنلاحظوا؟ كتلاحظ بان لا فراز ما عندهاش يعني ما عندهاش شي معنى. بحال مثلا لو تران دون جمال اي سون ابراهيم. il n'a pas de sens. هذا الجروب دو مو هذا ملي كنبدلو له لوردر ديالو on n'obtient pas de sens. داكوغ؟ هادشي اللي غادي نكتبو، هذا هو الجواب. je remarque que le groupe de mots n'a pas de sens. صافي احنا ملي بدلنا لهم الترتيب شنو قال لك remarques-tu؟ je remarque que le groupe de mots n'a pas de sens، يعني ما عنده حتى شي معنى. ملي كنبدلو ترتيب الكلمات كترجع يعني كلمه جمله يعني فارغه من المعنى، ما عندهاش شي معنى. comment appelle-t-on ces groupes de mots؟ شنو كنسميو داك المجموعه ديال الكلمات؟ on les appelle des phrases، جمل. d'accord؟ on les appelle les phrases. الجمل. d'accord؟ on les appelle les phrases. je retiens. دابا هادشي كاع اللي شفناه واللي فهمناه غادي نلقاوه مجموع في هاد لا ريغل هادي. la phrase est une suite de mots. الجمله هي واحد السلسله ديال الكلمات، كلمه مورا كلمه مورا كلمه، مجموعه ديال الكلمات كي ان سونس، اللي عندها واحد المعنى. هذا هو اللي مهم في لا فراز. الا ما كانش لو سونس راه ماشي جمله. داكوغ؟ جمله مفيده الى ان سونس. La phrase est une suite de mots qui a un sens. Elle commence par une lettre majuscule. يعني كتبدا بواحد الحرف اللي كيكون majuscule. Et se termine par un point. وتنتهي بنقطة. شتي؟ لو بوين ملي كنساليو لا فراز ديالنا كنديرو بوين وكنبداو اون اوتر فراز عاوتاني باغ اون لتر ماجيسكول. وهذا البوين يقدر يكون هذا بوين ولا بوين دانتيروغاسيون. يعني ملي كتكون عندنا اون كاستيون اون مي لو بوين دانتيروغاسيون او بيان ان بوين ديكسكلاماسيون يعني ديال التعجب lorsqu'on exprime un sentiment ولا une يعني une surprise ولا شي حاجه. ou 3 points de suspension ولا داك النقط ديال الحذف. يعني كتكون باقا عندك الهضره وكصافي كتعوضها بهاد لي بوين هادو. صافي. اكزامبل امثله. comment t'appelles-tu؟ ها هو ليكزامبل ديال بوين دانتيروغاسيون ديال السؤال. comment t'appelles-tu؟ حنا بديناها شتي بلا لتر ماجيسكول وساليناها بالبوين دانتيروغاسيون. je m'appelle ابراهيم. هذه لا ريبونس ديال هذه سي اون فراز ديكلاراتيف. يعني il nous donne des informations. كتعاودنا على شي حاجه، كتعطينا معلومات على شي حاجه. je m'appelle ابراهيم. d'accord؟ بوين. هنا عندنا في الاول ماجيسكول. quel joli train. هذه c'est un point d'exclamation، علامه ديال التعجب. هنايا عندنا une exclamation يعني واحد التعجب. كنبديو الاعجاب ديالنا بلو تران. quel joli train. والمثال الثاني لو تران كونتينيو سون شومان. لو تران يعني القطار يعني يواصل الطريق ديالو. وعندنا لي 3 بوين. داكوغ؟ ملي كنقراو هاد الجمل شنو كيبان لنا بان كنفهموا شي حاجه الى ان سونس. بحال دابا هادي كومون تابيلتو عرفنا بانه كيسولوا على سميتو دونك الى ان سونس. جو مابيل ابراهيم اوسي الى ان سونس. كيل جولي تران يعني فهمنا بانه كيبدي الاعجاب ديالو بالقطار. لو تران كونتينيو سون شومان. فهمنا من هاد الجمله بان بغاو يقولوا لنا بان القطار
يعني يكمل طريقه صافي. هذا هي la phrase. La phrase c'est une suite de mots ou bien un groupe de mots qui a un sens. Elle commence par une lettre majuscule et se termine par un point. D'accord. هادشي اللي خصنا نشدو يعني يعني الاشياء الاساسيه خصنا نعرفوا على la phrase بانه c'est une suite de mots qui a un sens. Elle commence par une lettre majuscule et se termine par un point. Le point يقدر يكون point d'interrogation, point d'exclamation et les points de suspension. تفهمنا؟ نتمنى يكون يعني الدرس واضح. كنظن بانه واضح. يلا mes chers élèves, à la prochaine séance ان شاء الله. Bonjour mes élèves. نكملوا les exercices ديالنا ديال la leçon اللي ديجا شفنا ديال la phrase. دابا غادي نشوفوا les exercices. D'accord? Je m'entraîne. Coche les réponses. غادي تكوشي يعني غنديروا علامه قدام les phrases. قلنا شنو هي les phrases comme une petite révision. شنو قلنا la phrase? La phrase c'est une suite de mots qui a un sens. D'accord? Elle commence par une lettre majuscule et se termine par un point. ولكن l'essentiel هو يكون واحد le sens. تفهم؟ يعني يعطيك واحد المعنى. تفهم واحد المعنى من ديك la phrase. D'accord? نشوفوا la première phrase ونقراوها ونشوفوا واش une phrase ولا لا. Quel beau pays. Quel beau pays. يا له من بلد جميل. هذه c'est une phrase exclamative. جملة تعجبية. Elle commence par une majuscule et se termine par un point d'exclamation et il a un sens. عندها معنى. Quel beau pays. هذه c'est une phrase. On va la cocher. Pays, Maroc, mon, le, et. واش فهمنا شي حاجة من هادشي ولا ما فهمناش؟ عندنا دي مو ولكن واش عندنا دي مو عندنا هنا ماجيسكول. شتي ها هو الماجيسكول هو البوين ولكن ليسونسيال اللي قلنا هو لو سونس. واش عندنا ولا ما عندناش؟ il n'a pas de sens. Cette phrase n'a pas de sens. Donc on va pas la cocher. À l'école في المدرسة j'apprends 3 langues. في المدرسة كنتعلم 3 لغات. هذه c'est une phrase. فهمتها؟ عطاتني واحد المعنى. À l'école j'apprends 3 langues. Donc هذه c'est une phrase. Avez-vous déjà voyagé en train ou bien en TGV? Le TGV قلنا هو le train à grande vitesse. Avez-vous déjà voyagé en TGV? هذه c'est une phrase interrogative. جملة استفهامية. Elle pose une question. Elle commence par une lettre majuscule et elle se termine par un point d'interrogation et elle a un sens. فهمت من هذه الجملة بأنه كيسولو كيقولوا كيسولهم قالوا واش ديجا سافرتوا في القطار السريع يعني فائق السرعة. donc c'est une phrase. هذه الوحيدة اللي يعني ما عندهاش لو سونس. الا رجعنا استفناها بواحد لوغدغ عاد غادي نلقاو عندها لو سونس. داكوغ. الترتيب ديالها الحقيقي شنو هو؟ mon pays et le Maroc. شتي هكا خصها تكون باش تكون une phrase. mon pays et le Maroc. ولكن هنا مخربقينها pays Maroc mon le et. صافي. sépare les mots et réécris les phrases. هنا عندنا كلمة لاصقة مع كلمة خصنا نفرقوهم ونرجعوا نكتبوا الجملة ديالنا. شنو هو لو مو الاول؟ هو هذا لو يعني لو ديتيرمينون بعدا. داكوغ. le Maroc est un pays africain. صافي. le Maroc est un pays africain يعني المغرب واحد البلد افريقي. انا نرجعوا نكتبوها. le Maroc est un pays africain. بلد افريقي يعني كيتواجد في القارة الافريقية. لا دوزيام فراز هي غادي نفرقوها. إبراهيم
adore هذا le sujet خصنا le verbe adore notre pays. إبراهيم adore notre pays يعني إبراهيم كيعجبو بزاف البلد ديالنا. إبراهيم adore notre pays. Troisième exercice, réécris correctement les phrases. يعني غادي نعاودو نكتبو هاد لي phrases correctement. حيت هنا كما كنشوفو ils sont en désordre. عندنا des mots en désordre. On doit les mettre en ordre pour avoir une phrase correcte. عندنا هنا écrit arabe en tu. يعني هادو ce sont يعني c'est un groupe de mots. C'est un groupe de mots ولكن qui n'a pas de sens. حنا nous devons les mettre en ordre pour avoir une phrase qui a un sens. شنو غادي نديرو؟ اولا غنبداو بلو سوجي. شنو هو لو سوجي هنا؟ عندنا هو tu. ودابا خصنا لو فيرب tu écrit en arabe. يعني انت تكتب بالعربيه. tu écris en arabe. هذه c'est une phrase qui a un sens. عندها واحد المعنى كنفهمو منها شي حاجه. داكوغ غادي نكتبو tu écris en arabe. Point. شتي ها هو. Elle commence par une majuscule et se termine par un point. Je Amazir parle. Je Amazir parle. هذا c'est un groupe de mots تا هو qui n'a pas de sens. Il est en désordre. On va les mettre en ordre. شنو غنديرو؟ je, le sujet, le verbe et le complément. Je parle amazigh. يعني كنتكلم بالأمازيغية. Je parle amazigh. Communique français elle en. حتى هادي c'est une phrase qui n'a pas de sens. D'accord. حنا غادي نديروها en ordre باش غنبداو toujours بلو سوجي. شنو هو لو سوجي عندنا هنا؟ هو elle. لو سوجي شنو خصو؟ un verbe elle communique يعني تتواصل. elle communique حتى هي en français. هذا tu écris en arabe كيكتب بالعربيه. هذه كتهضر بالفرنسيه. elle communique en français. صافي. دابا حنا درناهم en ordre باش عطاونا واحد الجمله عندها ان سونس. صافي. recopie en formant 3 phrases. دابا غنعاودو نكتبو غادي نعاودو نكتبو هاد لي فراز هادو وحنا غنكونو منهم 3 ديال الجمل. داكوغ. دابا عندنا je suis marocaine, j'aime mon pays, j'aime dire son hymne national. لا فراز الاولى اللي غادي نكونو هي je suis marocaine. حد هنا راه حنا كنفهمو. صافي. حد هنا راه سي اون فراز كومبليت. je suis marocaine. هذه هي الجمله الاولى اللي غنكتبو. يعني انا مغربيه. je suis marocaine. point. La deuxième phrase شنو غادي نديرو؟ j'aime mon pays. j'aime mon pays يعني احب وطني. j'aime mon pays يعني كنبغي البلاد ديالي. troisième phrase غادي نديرو هادي j'aime dire son hymne national يعني كيعجبني نردد النشيد الوطني ديال البلد ديالي. داكوغ. j'aime dire son hymne national يعني النشيد الوطني ديال لو بيي ديالي. national. صافي. ها هي حنا on a construit 3 phrases. je suis marocaine, j'aime mon pays, j'aime dire son hymne national.
relie les parties de chaque phrase. يعني غادي تربط ما بين الأجزاء ديال كل جملة. هنا عطينا les sujets يعني les groupes le groupe nominal et le groupe verbal. غادي نشوفوا maman est une belle ville ou la est le capitale du Maroc ou la prépare le couscous. Maman prépare le couscous. هنايا خصنا واحد لو سونس بحال دابا الا قلنا maman est une belle ville هذه une phrase ولكن il n'a pas de sens. D'accord? Ou la maman est le capitale du Maroc. ما جاتش. Donc maman prépare le couscous. هذه c'est une phrase correcte et il a un sens. يعني غادي نربطوها بهذه. Maman prépare le couscous. Rabat est une belle ville et le capitale du Maroc. يعني الرباط واش مدينة جميلة ولا هي العاصمة ديال المغرب؟ بيان سور هي مدينة جميلة ولكن يعني الجملة يعني الأكثر صحة هي إلو كابيتال دو ماروك هي العاصمة ديال المغرب. شفشاون هي مدينة يعني qui se trouve au nord du Maroc في الشمال ديال المغرب. est une belle ville. D'accord? شفشاون est une belle ville مدينة جميلة. Complète ces phrases avec les mots suivants. غادي نكملوا على هاد الجمل بلو درابو. عطينا لو درابو ماروكين ادور. دابا الغرض كامل من هاد لي زيكزيرسيس وهاد لونطرينمون جو مونطرين جو ميفالو هو اننا نزيدو نثبتو ونفهمو بان لا فراز خصها يكون عندها ان سونس. داكوغ؟ لا فراز يعني يكون عندها واحد المعنى. Il commence par une majuscule et se termine par un point ويكون عندها واحد لو سونس. داكوغ؟ بحال هنا لي ماروكان leur pays. واش غنديروا لو درابو لي ماروكان لو درابو leur pays. واش فهمتوا شي حاجه من هذه الجمله ولا ما فهمتوش؟ ما فهمناش. دونك ماشي هذه الكلمه الصحيحه. يعني خصنا شي حاجه اللي تعطينا واحد لو سونس. لي ماروكان leur pays. نو ما عطاتنا حتى شي معنى. Les Marocains adorent leur pays. المغاربة يعني كيبغيو كيعجبهم البلد ديالهم. هذه فهمنا منها عندها ان سونس. Les Marocains adorent leur pays. دونك غادي نديرو adore. شتي الجملة هي اللي خصها نفهمو منها واحد المغزى واحد المعنى. لا دوزيام فراز du Maroc est rouge. شي حاجه ديال المغرب حمراء. واش لو درابو دابا بقات لنا لو درابو ماروكان. واش لو درابو دو ماروك اي روج ولا ماروكان دو ماروك اي روج؟ لو درابو قلنا لو درابو هو العلم ديال البلد ديالنا. لو درابو العلم المغربي الوطني. لو درابو دو ماروك اي روج. هذه سي اون فراز كي ا ان سونس. Je suis fière d'être بقاتنا ماروكان. شتي هذه عندها معنى. أنا فخورة بكوني مغربية. Je suis fière d'être marocaine. صافي تفهمنا دابا ماشي غزالة. نتمنى يكون يعني الدرس واضح بالنسبة لكم.